وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده، وآتوا حقه يوم حصاده ولا تسرفوا إنه لا يحب المسرفين۔ و ہما انت آ ذات کہ پیداک کتنت باگ کاپر بندیں و بے کاپر بندیں، و مچ و کشار کہ وڑ وڑا انت آیانی تام، و زیتون و ہنار ہمرنگیں و بے ہمرنگیں، بورت چہ آئی ثمرہاں وہدے کہ آ ثمرہ دنت، و بدیت آئی حقا آئی برگ ءِ روچا، و بدخرچی مکنت، بے شک آ دوست نداریت بدہرچاں۔ معروشات اصل عرش انت، عرش برز و بلند بیگ و چست بیگا گوشنت۔ مراد ہما درچک انت کہ آ پہ برنک و ڈنگرانی سرا لک کنائینگ بنت، ہنچو کہ انگور انت، و غیر معروشات ہما درچک انت کہ آ چش نہ آں، ہنچو کہ مچ انت و ایدگہ درچک انت کہ آ وتی بنڈانی سرا اوشتاں، و کیٹگ و تیجگ انت کہ اشانی ول بید چہ ٹیک دیگا زمین سرا تالان باں۔ بزاں درستانی جوڑ کنوک ایوکا اللہ ایں۔ بزاں گندگا یک دگر ہمرنگ انت، بلے تامش یک نہ ایں۔ یعنی تاک یک دگر ہمرنگ انت و یک وڑا انت، بلے نیوگش یک نہ انت۔ تفسیر ابن کثیر۔ بزاں رونموشا و نیوگانی سندگ وہدا آئی حقا در بکنت۔ چہ اے حقا بازیں عالمانی نزیکا نفلی صدقہ مراد ایں و لہتین نزیکا صدقہ واجبہ بزاں زکات مراد ایں کہ بارانی زمین پیداوار دہمی بہر در کنگی ایں و ہما زمین کہ پہ چات یا پہ انجنا آپ دیگ بنت، آیانی پیداوار بیستمی بہر در کنگی ایں۔ صحیح بخاری، کتاب الزکاة، باب العشر فیما یسقی من ماء السماء و بالماء الجاری۔ بزاں صدقہ و خیرات کنگ تہا چہ حدا سر مگوزت کہ پدا وت محتاج ببئے۔ ہر پیم ببیت، بلے میان راہی ہر چیز تہا ببی۔ اسلام ہر کار تہا اعتدال درسا دنت۔ ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين۔ و پیداگ کتگ چہ جناوراں بار چست کنوک و زمینا پر لگتگیں، بورت چہ ہما روزیگاں کہ شمارا اللہ داتگ انت، و مروت شیطان پدانی سرا، بے شک کہ آ شمئے پدریں دژمن انت۔ ثمانية أزواج من الضأن اثنين ومن المعز اثنين قل آلذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين نبئوني بعلم إن كنتم صادقين۔ و پیداگ کتگ ہشت نر و مادگ، چہ اسپیت پسا دو و چہ سیاہ پسا دو۔ جست بکن کہ آیا اللہ دوئیں نر حرام کتگ انت یا دوئیں مادگ، یا ہما کہ دوئیں مادگینانی چکدانانی تہا انت؟ من بگوش ات گوں دلیلے اگن شما راست گوشوک ئے۔ بزاں یک نر و یک مادگے، اے پیما دراہ دو دو حسابا ہشت باں۔ ومن الإبل اثنين ومن البقر اثنين قل آلذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا فمن أظلم ممن افترى افترى على الله كذبا ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين۔ و پیداگے کت چہ ہشترا دو و چہ گوکا دو۔ بگوش کہ آیا دوئیں نریں اللہ ءَ حرام کتگنت یا دوئیں مادگیں، یا ہما چک کہ دوئیں مادگینانی چکدانانی تہا انت؟ آیا شما ساڑی بیتگت وہدے کہ شمارا اللہ ءَ ایشی حکم داتگ؟ نی کئے انت ظالم تر چہ ہما شخصا کہ آئی ءَ اللہ ءِ سرا دروگ بستگ، تاکہ مردما گمراہ بکنت پہ بے زانتی؟ بے شک کہ اللہ ظالمانی رہشونیا نہ کنت۔ ادا استفہام انکاریگیں، بزاں اے دلوت کہ آیاں وتی سرا حرام کتاں، اے بابتا اشانی گورا دلیل نیست۔ اے اشانی دروگ انت کہ ایشی حکم مارا اللہ ءَ داتگ۔ اللہ ءَ اے پیمیں حکم ہچ نہ داتگ۔ بزاں اللہ ءَ اے پیمیں ہچ حکم نہ داتگ، کجا کہ شما اودا آ وہدا گون بہ بئے۔ قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا، فإنه رجس أو فسقا أهل لغير الله به، فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم۔ بگوش کہ من نگنداں ہما حکم ءِ تہا کہ پہ من دیم دیگ بتگ چیزے کہ حرام کنگ بتگ پہ وروکی ءِ سرا، اے کہ آ بوارت آئیا، بلے اے کہ آ مردارے بہ بی یا رتکگیں ہونے یا ہوک ءِ گوشت، پرچی کہ آ ناپاک انت، یا ناجائزیں چیزے کہ آئی سرا دگرے ءِ نام گرگ بہ بیت بید چہ اللہ ءِ ناما۔ نی ہر کس کہ بے وس بیت، نا کہ نافرمانی کنوکی بہ بی و نا کہ زیادتی کنوکی، گڑا بے شک کہ تئی پرورتگار مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ میتہ ہما دلوتا گوشنت کہ بے ہلار کنگا وت بمری، اے حرامیں۔ دم مسفوحا، چہ اشیا مراد چوکیں ہونے کہ دلوت ءِ ہلار کنگ ءِ وہدا رچیت۔ چہ خنزیرا مراد ہوک انت کہ آ سلیں پلیتیں جانورے، چہ آئی ورگا مردم ءِ اخلاق ءِ سرا اثر کیت، ہنچو کہ مغربی تہذیب مئے دیما انت کہ آ بے غیرتی ءِ تہا چینچو دیما شتگ۔ مراد ہر آ دلوتیں کہ بید اللہ ءَ دگرے ءِ ناما یا آئیا نذر و نیاز ءِ واسطہ ہلار کنگ بہ بی، اے ناجائز و حرامیں۔ حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، لعن الله من ذبح لغير الله، اللہ ءِ لعنت بہ بیت ہمائی سرا کہ بید اللہ ءَ دگرے واسطہ ذبح کن۔ صحیح مسلم۔ اے بابت ءَ سرجمیں بیان سورۃ البقرہ ءِ آیت 173 ءِ تہ ءِ حاشیہ ءَ چارگ بہ بی۔ ہما کس کہ لاچار بیت پہ آئی ءَ حرامیں گوسپند ءِ ورگ جائزیں، بلے گوں دو شرط ءَ۔ اولی شرط ہمش انت کہ غیر باغ، بزاں ایوکا لذت ءِ و آئی ءِ تام ءِ چشگ ءِ واسطہ آئی ءَ مہ وارت، بلکیں آ پہ دل سک لاچار و بے وس بہ بی کہ بے ایشی ءَ پہ آئی ءَ دگر ہچ راہ پشت مہ کپی۔ دومی شرط ہمش انت کہ آ ولا عاد، بزاں آ چہ ایشی ءَ وتا سیرلاپ مہ کنت، بلکیں کد وتی ساہ ءِ بچارینگ ءَ بوارت۔ وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون۔ و یہودیانی سرا ما حرام کتگ اتنت ہر ناخنیں جاناور، و چہ گوکا و پسا ما حرام کتگ اتنت آیانی سرا آ دوئینانی پیگ، بید ہما پیگا کہ لچتگ گوں آیانی پشتاں یا آیانی روتاں یا ہما کہ لچتگ گوں ہڈا۔ اے آیانی سزا ات کہ ما داتگ ات آیانی سرکشی ءِ سوبا و ما راست گوشیں۔ مراد چہ ذی ظفرا ہما ناخن سرمب داریں دلوت انت کہ آیانی سرمب تل نہ انت، ہنچو کہ ہشتر مرگ انت و ہشتریں و بٹیں و ہمشانی پیمیں آدگہ گوسپند انت، اے پہ آیاں حرام اتنت۔ بزاں گوک و پسانی ہما چرپی کہ سرینا یا روتانی سرا یا گوں ہڈا ہورا، آ اللہ ءَ پہ یہودیاں حلال کتگ اتنت، آدگہ چرپی حرام اتاں۔ بزاں یہودیانی اے گوشگ درست نہ انت کہ اے چیز یعقوب علیہ السلام ءَ وتی سرا حرام کتگ اتنت، ما ہوں ہمائی رندگیری حرام زانتگاں، بلکیں اللہ ءَ آیانی بازیں نافرمانیانی مزا اے چیز پہ آیاں حرام کتاں، انچو کہ فرمانے: فبظلم من الذين هادوا حرمنا عليهم طيبات أحلت لهم وبصدهم عن سبيل الله كثيرا۔ کہ یہودیانی ظلم و نافرمانیانی سببا و چہ اللہ ءِ راہا آیانی مردماں بازیں منع کنگ ءِ سببا ما پاکیں چیز آیانی سرا حرام کتنت، ہما کہ پہ آیاں پیسرا حلال کنگ بتگ اتنت۔ سورۃ النساء، 160۔ فإن كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين۔ نی اگاں آیاں ترا دروگ بند کت، گڑا بگوش کہ شمئے پروردگار کشادہیں رحمتانی واجہ ایں و ترینگ نہ بیت آئی عذاب چہ گناہگاریں مردماں۔